عزو سلامتانا تقبلون ناي زيتوب چانل تعزبتي كمي تنحو نزقوان زدلنين زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرا سمعتي بركت زبولو وانا حبريتاتات تنابيتو مسطعن اقديمو ملغتي دما نوتيفيكيشن نخبت حاكم زيناتات بوان نخ تكتاتلون نزيتوب چانل سبسكرايب بمقبار نايدول ملكت متواقعي ترسعون نابتي سبر حبريتا مسنا مرح بريزيدنت أمريكا دونالد جي ترامب نقدم منستر إسرائيل بنجامين نتنياهو تثبيت زيت قبرو متنقاتا كم ذهبو تسميع ركبالهم بريزيدنت أمريكا دونالد جي ترامب لو من مع خنزينا أكسيوس كم زبلو انتدا أخوينو نقدم منستر إسرائيل بنجامين نتنياهو متنقاتا هيبيا لخو دحر حجينا بإيران تتوكيسكا من الباتون بينخا كتواقعخا زد قفكا آي كهلون بزبل آتنقيقا يكبليم نمع خنزينا أكسيوس تزاريبهم زلوم إذا قدها بزملكات بسفيحو زسمعكم حبريتا كليم بتخالي وغان مرخب تحفشات كم زحبروم زحلفو ساعتات بريزيدنت دونالد جي ترامب كبيد نايچنق ساعتات كم زنبراين قاليت انزر كبا زلوا بفلاي مس ايران يبصحلو زبلوا سممع بزلعل خونتات كزرق زتلعلم ناي مسائل متقعتي نيرو كبلاون قاليت ان ايركبالوا بريزيدنت امريكا دونالد جي ترامب ابزهبو ازرارب مغلص دما يونايتد ستيتس امريكا ابزغصلو كلتا سمونات وشتي عاود كتوجا مس ايران كل نجر تسمامعنا ودينا لنا بزبل حلاو غيروم يركبالو ترامب نز دحر مبالوم دحري حدا ساعات نا ايران بعال سلطان قاليباف حاسوتي كبلو مغلص يهبومالو ترامب بزعبا ايران زبلو نجر ايتامنوا من امز تبصح سممعلن كبلو غليصمالو از غداي بزملكتون بسفيحو تسمعوا سبر حبريتا كليم بتخالي وغان كبرا سمعتي ايران ابزهابوتو زفرح مغلطي ابزغصلو معلتات ابلعلي امتقعتات انتدا تخفيتو ابلعلي هاجرات تزوبا اف دغسيول كخفت مخانيا افراريحات تركب زلام ايران بزعبا زغداي زوصاتو مغلصون ناباخوم زبلو كخونيم بتخالي وغان بامريكا زوننا نفرت وغ ابطقا مصابو حرموز كم استحمششا تصبطي بلو بزرزر اسمعكم حبريتا كليو كسامو داتا حبيركم نصنحو زرزر حبريتا تادمصو حبيرنا نكتاتلو بفلمان ابز حلف ساعات وشتي معبل مسائلات تحيلو زنبره زوبا ماخلاي مبرق حجي غزياو عرفتي كم زرخبه تصبطي ويركبالو اب ماخلاي مبرق زلو خينات نا امريكا قطتا دبلوماسي متاتتاو بزلعل خونتات انافتونو يركب زبله مع خنزينا اكسيوس بريزيدنت امريكا دونالد جي ترامب نقدم منستر إسرائيل بنجامين نتنياهو زهابو عتب متنققتا اتقجتنا بزخف درجة نخيمرح غزياو عرفت كم زفترلون نتزوبا دما نامرغغاع مليسو كم زلو غليصلوم بريزيدنت ترامب نمع خزينا اكسيوس ابزهابو قال محتت كم زفلت وانتدا اخوينو اسرائيل ابلعلي ايران اتكايدو زلا وتادراو متقعتي اتقصلو انتدا اخوينا بزي منم دقافة بينا كترف كمتغل نانيتاناهو عتب متنققتا هيبيا لخو دحر حجي ني ايران تتنكيف كام بين خا كتواقعيخا إليا لخو كبليم ترامب قاليتهم زلو ازينا بريزيدنت ترامب متنققتا زمتم إسرائيل بسنبت أبلعلي إيران زعلمتو متقعتين أمريكا دحيرا بمقلات أمخنياتيهم بريزيدنت أمريكا دونالد جي ترامب مس إيران أبسممع سلام نمبصح زلوهم كتوردليت بمقدام أبتو زوبا زركبا حاموشت هاجرات أبلعلي بنيامين نتنياهو تصاطن خقبرو كم زحبرو تهقليت يركبالهم إذا نايت زوبا حاموشت هاجرات آزين تجنيقنا لوا نحنا نكايدو زلنا زرر بسلام آزينين زدقفو بهاك أو تاون يتصبي ألوا زبلو ترامب أسمات نايتن هاجرات قنا كام متقاس تقطيبا مالهم بتوسخ بعال سلطانات إيران إسرائيل متقعتان تدا أقواريصا متقواسهم كم زقارطو نترامب ملغت كم زمحلالفو كم زقارطو ملغت كم زحلفلومن دونالد ترامب قاليصو مالهم أمونغو أمريكان إسرائيلن زتخايد ناي تليفون زررب بوطرتات زتملأ كم زنبرا مرخب تحفاشات زتصبصبا خوينن قدما منستر بنجامين نتنياهو نا إيران متقعتي بسغتا محلافة نا إسرائيل وتهدرو عبلالنت أملكت حتو كأتوي بزبل والا كواتمقوتو أمود أتاقنا ناي ترامب حتون مفر رحان تقبيلهم كابز عالمو متقعتات السيحيبو مالو كبلا قليت أنا لوام نازسي عيبونا تاناهو نلعلوت وتهدرا أززتهم أبلعلي إيران زتعلمو أعنوت متقعتات نقزيو نخسرزو تأزاز كم زحلوفين أتن مع قناتينا وسيخان قليت أنزلوام باتخالي وقام بريزيدنت أمريكا دونالد جي ترامب يونايتد ستيتس أبزغطلو كل التسامونات أبلعلي إيران مولا عود كتأوج تخيليا كبلو علاو غيرمالو حجم مس إيران ندرا لنا نساتمون آزيوم تبو سممع مس أمريكا كبت حيدا اليوم زبالو ترامب
ኩሉ ነገር ንኽህቡና ፈቃደኛታት እዮም መሳርሒ ኒኩሌር ንዘይምዕጣቕ ተሰማሚዖም ብምባል ትራምፕ ናይቲ ድርድር ኣወንታዊ መልክዕ ኣብሪሆም ይርከባለዉ ብምውሳኽ ኣብዚ ውግእ ንዕወት ኣለና ኣብ ዝቕፅሉ 2 ሰሙናት ውሽጢ ሙሉእ ዓወት ምስ ኣወጅና ድማ ናይ ብሓቂ ሰዓርቲ ክንከውን ኢና እዚ ኣብ ቀረማ ዘጋጥምን እትርእይዎ ነገር ይክብል እዮም ዶናልድ ትራምፕ ገሊፆም ዝርከቡ ዘለዉ ዋጋ ነዳዲ ብዝዓለ ኩነታት ክቕንስ እዩ ብምባል ንደገፍቶም እውን ሓቢሮም ይርከባለዉ ፕሬዚዳንት ትራምፕ ነዚ ዋላ እኳ ተበሉ ኣፈኛ ፓርላማ ኢራንን ቀንዲ ተደራዳሪ ኢራን ዝኾኑ መሐመድ ባገር ቃሊባፍ ነዚ ናይ ትራምፕ መደረ ነፂገሞ ይርከባለዉ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ጄ ትራምፕ ብዛዕባ መረዳድ ሰነድ ዘቕረቦ ሓሳብ ካብቲ ዝተሰማምዕሉ ዝተፈለየ ከም ዝኾነ ዝገለጹ ቃሊባፍ ኣብ ልዕሊ ኣሜሪካ ምንም ዓይነት እምነት የብላን ሕጂ ትራምፕ ዝዛረቦ ዘሎ ዘረባ ኣብ ግብሪ ዝወዓለ ኣይኮነን ሓደ ግዜ ትራምፕ ብዛዕባ ኢራንን ድርድርን እንትዛረቡ ብዛዕባ ካሊእ ኢራን ዝዛረቡ ዘለዉ ዝመስለኒ ክብሉ ገሊፆም ኣለዉ ናይ ኢራን ቀንዲ ዕላማ ኩናት ምቁራጽ እምበር ምስ ኣሜሪካ ዘሎ ርክብ ናብ ንቡር ምምላስ ምስ ኣሜሪካ ብሰላም ምንባር ኣይኮነን ብምባል ናይ ኢራን ሓያልን ጽኑዕን ቅዋምን ገሊፆም ኣለዉ እዚ ከምዚ ኢሉ እንዳሃለወ ኣብ ማእኸላይ ምብራቕ ዘሎ ወተሃደራዊ ስትራቴጂ ሓድሽ መልክዕ ይሕዝ ኣለዉ ናይ ሓለዋ ሰውራ ኢራን IRGC ኣዛዚ ሓይሊ ቅዱስ ኢራን ኣብ ከባቢ መሳገርያታት ሕርሙስን ባብ ኤል መደብን ቀይሕ ባሕርን ሓድሽ ናይ ጸጥታ ቀበቶ ክትጥቀም ምዃና ኣጠንቂቖም ኣለዉ ኣዛዚ ሓይልታት ቅዱስ ኢራን እስማኤል ቃኒ ምስ ቴህራን ዝተሰለፉ ሓይልታት ዝፈጠርዎ ሓድሽ መርበብ ጸጥታ ኣብ ማእኸላይ ምብራቕ ስትራቴጂካዊ ካንሸሎታት ባሕሪ ዘጠቓልል ምዃኑ እውን ኣፍሊጦም ኣለዉ ንወሽመጥ ሕርሙዝ ምስ ወሽመጥ ባብ ኤል መንደብ ቀርጊሕ ባሕርን ከም ዘረኸቡ እውን ገሊፆም ኣለዉ መንግስታዊ ማዕኸን ዜና ኢራን ኢርና ንቃኒ ብምጥቃስ ከም ዝገለጾም እዚ ሓድሽ ዝተመስረተ መርበብ ሓይሊ ኺዳን ንወተሃደራዊ ስጉምታት እስራኤልን ኣሜሪካን ኣብቲ ዞባ ብሓባር ምላሽ ክህብ ክብሉን ኣፍሊጥሎም ካብ ወሽመጥ ሕርሙዝ ክሳብ ባብ ኤል መንደብ ካብ ወሽመጥ ፋርስ ክሳብ ቀይሕ ባሕሪ ሓድሽ ናይ ጸጥታ መርበብ ክህሊ ብዝብል እውን ቃኒ ከም ዝገለጹ እዩ ኢርና ሓቢሩ ዝርከብ ዘሎ ኢርና እስራኤልን ኣሜሪካን ኣብቲ ዞባ ዝፍጽምኦ መጥቃዕቲ ካብ ስሙር ግንባር መልሲ ክወሃቡ ከም ዝበሉ እውን ጸብጺቡ ይርከባሉ እቲ መግለጺ ኣብ መንጎ እስራኤልን ኢራንን ሓድሽ ግጭት ኣብ ዝተላዕለሉ እዋን ዝተዋህበ ኮይኑ እዚ ድማ ኣብ ልዕሊ ቁልፊ መስመር ማይ ናይቲ ዞባ እናዓበየ ዝኸይድ ዘሎ ሓደጋታት ከም ዘመልክት ድማ ተገሊጹሎም ቃኒ ኣብ ዝሃብዎ ርእይቶም ኣባላት ናይቲ ኣክሰስ ኦፍ ሬዚስታንስ ዕጡቓት ምንቅስቓስ ሕቲ የመን ናይ ሊባኖስ ሒዝበላህን ካልኦት መሻርክቲ ጉጅላታትን ሓዊሱ ኣብ ወሽመጥ ቀይሕ ባሕርን ዓለማዊ ዕዳጋታትን ኣብ ዝርከብ ወሳኒ መስመር ማይ ዝተዋደደ ተራ ክፃወት ምዃኑ እዮም ኣመላኺቶም ዘለዉ ብመሰረት መንግስታዊ ማዕኸናት ዜና ኢራን እዚ ሓድሽ ውጥን ካብ ወሽመጥ ሕርሙዝ ክሳብ ወሽመጥ ባብ ኤል መንደብ ዝዝርጋሕ ኮይኑ እዞም ክልተ ወሰንቲ ቦታታት ዝለዓለ መጠን ዘለዎ ቀረብ ፀዓትን ንግድን ዓለም ከም ዝሓልፈሎም እውን ገሊፀን ይርከባለዎም በቲ ካሊእ ወገን ኢራን ሎሚ ኣብ ዝሃበቶ መግለፂ ኣፍ ደገታት ሲኦል ክኽፈት ክትብል መግለፂ ሂባላ ናይ ላዕለዋይ ቤት ምኽሪ ድሕንነት ኢራን ጸሓፊ ዝኾኑ መሐመድ ባጋሪ ኣብ ዝሃብዎ መግለፂ ከም ዝበልዎ ናይ ዩናይትድ ስቴትስ እስራኤልን ሕብረት ካሊእ ጌጋ እንተደኣ ፈፂሙ እቲ ዞባ ብምልኡ ንዕኦም ገሃነም ናብ ዝኾነሉ ኣፍ ደገ ሲኦል ናብ ዝኽፈተሉን እዋን ክነምርሖ ኢና ኢሎም ኣለዉ ኢራን መጥቃዕታት ክሳብ ዝወረዳ ዝኾነት ትኹን ጎረቤት ሃገር ደቂሳ ኣይክትሓድረን ክብሉውን ኣተሓሳሲቦም ይርከባሉ እዚ ከምዚ ኢሉ እንዳሃለወ ብኣሜሪካውያን ዝውነና ኣፓቺ ዝዓይነተን ናይ መጥቃዕቲ ሄሊኮፕተራት ኣብ ጥቓ መጻቡ ሕርሙዝ ተሓምሺሸን ኣለዋ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ጄ ትራምፕ ክልተ ወተሃደራውያን ሄሊኮፕተራት ከም ዝተሓምሸሻ ኣፍሊጦም ኣለዉ እቲ ፓይለትን እቲ ተኽሲ ዝሃርምን ብሂወት ከም ዝተረፉ ግን ኣፍሊጦም ይርከባሉ ትራምፕ ኣብ ምዕልቦ ነፈርቲ ኬነዲ ንጋዜጠኛታት ኣብ ዝሃብዎ ሓፂር መግለፂ እተን ክልተ ሄሊኮፕተራት ከም ዝወደቓ ተኣሚኖም ኣለዉ እቶም ኣብረርቲ ግን ኣብ ውሑስ ኣለዉ ክብሉውን ገሊፆም ኣለዉ ብምውሳኽ ድማ ብዛዕባ እቲ ሓደጋ ዝገልጽ ጸብጻብ ጽባሕ ክዝርጋሕ ምዃኑ ተሓቢሩሎም ጠንቂ እቲ ሓደጋ ክሳብ ሕጂ ንጹር ከም ዘይኮነን ኣሶሺየትድ ፕረስ ጸብጺቡ ይርከባሉ መንግስታውያን ማዕኸናት ዜና ኢራን እተን ሄሊኮፕተራት ከም ዝወደቓ ዝገልጽ ናይ ወፃኢ ማዕኸናት ዜና ብጠቒሰን ብዛዕባ እቲ ጠንቂ ሓደጋ ግን ዝኾነ ነገር ከም ዘይገለጻ እቲ ጸብጻብ ወሲኹ ሓቢሩ ይርከባሉ እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደለናይ ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንረኸብ ሰላም